ਸਤਨਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਇਕ ਓੰਕਾਰ ਸਤਨਾਮ ਕਰਤਾ ਪੁਰਖ ਨਿਰਭਉ ਨਿਰਵੈਰ ਅਕਾਲ ਮੂਰਤ ਅਜੂਨੀ ਸੈਭੰ ਗੁਰ ਪ੍ਰਸਾਦ। ਜਪ ਆਦ ਸੱਚ ਜੁਗਾਦ ਸੱਚ ਹੈ ਵੀ ਸੱਚ, ਨਾਨਕ ਹੋਸੀ ਵੀ ਸੱਚ। ਸਤਨਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ ਹਰਿ। ਛੇ ਅਸ਼ਟਪਦੀ ਸੁਖਮਨੀ ਸਾਹਿਬ ਜੋ ਸਤੋਂ ਪਦ आहे। ਵਾਹ ਵਾਹ। ਸਰਵਣ ਕਯੋ ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪ੍ਰਗਟ ਸੰਸਾਰ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪ੍ਰਗਟ ਸੰਸਾਰ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪ੍ਰਗਟ ਸੰਸਾਰ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪ੍ਰਗਟ ਸੰਸਾਰ। ਤਿਸ ਪ੍ਰਭੂ ਕਉ ਮੂਲ ਨ ਮਨੋ ਵਿਸਾਰੇ, ਤਿਸ ਪ੍ਰਭ ਕਉ ਮੂਲ ਨ ਮਨੋ ਵਿਸਾਰੇ, ਓ ਤਿਸ ਪ੍ਰਭੂ ਕਉ ਮੂਲ ਨ ਮਨੋ ਵਿਸਾਰੇ, ਓ ਤਿਸ ਪ੍ਰਭ ਕਉ ਮੂਲ ਨ ਮਨੋ ਵਿਸਾਰੇ। ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰਾ ਪ੍ਰਤਾਪ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰਾ ਪ੍ਰਤਾਪ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰਾ ਪ੍ਰਤਾਪ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰਾ ਪ੍ਰਤਾਪ। ਰੇ ਮਨ ਮੂੜ ਤੂੰ ਤਾਂ ਕਉ ਜਾਪੂ, ਰੇ ਮਨ ਮੂੜ ਤੂੰ ਤਾਂ ਕਉ ਜਾਪੂ, ਓ ਰੇ ਮਨ ਮੂੜ ਤੂੰ ਤਾਂ ਕਉ ਜਾਪੂ, ਰੇ ਮਨ ਮੂੜ ਤੂੰ ਤਾਂ ਕਉ ਜਾਪੂ। ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰੇ ਕਾਰਜ ਪੂਰੇ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰੇ ਕਾਰਜ ਪੂਰੇ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰੇ ਕਾਰਜ ਪੂਰੇ, ਜਿਹ ਪ੍ਰਸਾਦ ਤੇਰੇ ਕਾਰਜ ਪੂਰੇ। ਤਸਹਿ ਜਾਨ ਮਨ ਸਦਾ ਹਜੂਰੇ, ਤਿਸਹਿ ਜਾਨ ਮਨ ਸਦਾ ਹਜੂਰੇ, ਵਾਹਿਗੁਰੂ ਤਸਹਿ ਜਾਨ ਮਨ ਸਦਾ ਹਜੂਰੇ, ਤਿਸਹਿ ਜਾਨ ਮਨ ਸਦਾ ਹਜੂਰੇ। ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪਾਵੈ ਸਾਚ, ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪਾਵੈ ਸਾਚ, ਓ ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪਾਵੈ ਸਾਚ, ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਤੂੰ ਪਾਵੈ ਸਾਚ। ਰੇ ਮਨ ਮੇਰੇ ਤੂੰ ਤਾਂ ਸਿਉ ਰਾਜੋ, ਰੇ ਮਨ ਮੇਰੇ ਤੂੰ ਤਾਂ ਸਿਉ ਰਾਜ, ਓ ਰੇ ਮਨ ਮੇਰੇ ਤੂੰ ਤਾਂ ਸਿਉ ਰਾਜੋ, ਰੇ ਮਨ ਮੇਰੇ ਤੂੰ ਤਾਂ ਸਿਉ ਰਾਜ। ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਸਭ ਕੀ ਗਤ ਹੋਏ, ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਸਭ ਕੀ ਗਤ ਹੋਏ, ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਸਭ ਕੀ ਗਤ ਹੋਏ, ਜੇ ਪ੍ਰਸਾਦ ਸਭ ਕੀ ਗਤ ਹੋਏ। ਓ ਨਾਨਕ ਜਾਪ ਜਪੇ ਜਪ ਸੋਏ, ਨਾਨਕ ਜਾਪ ਜਪੇ ਜਪ ਸੋਏ, ਓ ਨਾਨਕ ਜਾਪ ਜਪੇ ਜਪ ਸੋਏ, ਨਾਨਕ। ਅਰਦਾਸ ڪروڙين ماڻهو لکن جاين تي پڙهندا هوندا. ڪهڙي؟ سيئي سنت پياري ميل، سيئي گرمک سجن پياري ميل، جن مليان تيرا نام چتاوي، تون چتاوين. شري رام. تيرا ٻولڻا تون ئي ڄاڻ. ته صاحب سنت سدائين ياد اچن، انهن جي ٻاڻي ياد اچي. ماڳ ۾ ٻڌايو آ، جنهن کي پرڀو پنهنجو ڪرڻ چاهيندو آ يا جن کي هردي ۾ پرڀو لاء پيار پريم پرگهٽ ٿيندو آ، پنهنجو پيار جن جي هردي ۾ پرڀو پرگهٽ ڪندو آ، انهن پرشن کي ئي سچائي سان سنت اور سنتن جا وچن پيارا لڳندا آهن. پيارا لڳن شل. بس اهي وچن ئي سنت ئي اسان جا آهن. سنتن جا وچن ئي اسان جا آهن. بس. خود پيار ڪندو بس ان کي اوچو سمجهندو ان کان مٿي به ڪائي ڳالهه ئي ڪانهي. ته صاحب جڳائن ٿا جنهن پرگار پرشاد جنهن جي ڪرپا سان تون پرگهٽ سنسار تون پرگهٽ ٿئين تون جنم ورتو اور جنم کان پوء به توکي مانس جو چولو مليو. نارائڻ جو روپ، شري رام، پرڀو پنهنجو توکي روپ ڏنو اور جنهن جي ڪرپا سان تون پرسڌي پائي آئين سنسار ۾، تون پرگهٽ ٿي آئين، تنهنجو نالو پرگهٽ ٿيو، تنهنجي جئه جئڪار ٿي وئي، تنهنجي مانيتا ٿي وئي. اهي سڀ پرگهٽ سان واسطيدار آهن شبد سڀ. شري رام جي پرشاد تون پرگهٽ سنسار تون چاهي ٿي سگهندو آهين مان پائي سگهندو آهين جنهن جي ڪرپا سان تس پرڀو ڪو مول نه منو وسار اهڙي پرڀو کي ديالو پرڀو کي جنهن ديا ڪري ان کي دل مان نه وسار، ان کي من مان نه وسار، مول معنيٰ من مان، ان کي ڪڏهن به نه وسار. بس اکر ته ٻه آهن، يا تون تون يا مان ايندي، جاٿي تون هٽيو بس اتي مان اچي وئي، تون ڪري پئين، تون آئين چڙهي پئين، تون تون ڪرتا تون ڀيا، مجھ ۾ رها نه هون. جب لگ ميري ميري ڪري، تب لگ ڪاج ايڪ نهين سري. جب لگ جاني مجھ تي ڪڇ هوء، جڏهن جيستائين ائين سمجهي ٿو ماکون هي ڪم ٿئي ٿو، مان ڪيان ٿو، پوء ته اصلي مان جو روپ ٿي ويو. ماکون هي ڪم ٿئي ٿو، تب اس کون سک ناهين ڪوء. اهو من ڪرڪي سکي نه ٿي سگهندو آهي. توکون نه ٿو ٿئي، توکون ڪرايو ٿو وڃي. ڪائي شڪتي آهي جيڪا توکي اٿائي ٿي، ويهائي ٿي، ڳالهائي ٿي، ٻولائي ٿي. تون نه ٿو ڪرين، ڀل نه کاء. ٻيو سدائين ڏسي توکي تون ڪري رهيو آهين. نه بابا، پرڀو ڪرائي رهيو آهي. تنهنجي واتون هو اکر نه اچي. جب لڳ جاني مجھ تي ڪڇ هوء. اسٽيڊي ٿيل ان شبد اسان جي ٻڌي کولي جڏهن ان سنتن جي وچنن کي ڏسون. جب لڳ جاني مجھ تي ڪڇ هوء تب اس کون سک ناهين ڪوء. جب لڳ جاني مين ڪڇ ڪرتا. مان کان ٿئي ٿو ته بس اتي مان ايندو نه سائين. جيڪو مان کان ٿيو ان کي ئي ته چوندو هي مان ڪيو. جب لڳ جاني مين ڪڇ ڪرتا تب لڳ گرڀ جون ۾ ڦرتا. اهنڪار ۾ ڦرندو پيو. من ۾ شانتي نه پائي سگهندو. ڀئي مان جيڪي ڪيان ٿو ڳوليندو پيو ڪوئي منهنجي نيڪي ڪري ڪوئي مانيتا ڏي مان گهڻو ڪيان ٿو مان ۾ مانيتا ئي ڪانهي هي ئي ڪانهي هو هو انهي لاء ئي ڪري رهيو آهيان نه ملندي مانيتا خالي ڦٽڪار ملندي سنسار مان تنهنجي آزمائش ٿيندي حالي پٽڪو ٿيندو، حالي دکائيندء سنسار توکي، پوء توکي جئه جئڪار ڪندا. هر سنت سان ائين ٿيو آ. سري رام بنا سور سيجا ڪهين ڪا نه ماڻي. جب لگ ميري ميري ڪري، تب لگ ڪاج ايڪ نهين سري، جب لگ ميري ميري مٽ جائي، تب لگ ڪاج سنواري آئي. تون پنهنجو داء ڇڏ بس پوء تون ڏس ڪيئن ٿو ڪم ٿي وڃي. رام. جي پرشاد تون پرگٽ سنسار، تس پرڀو کان مول نه منهن وسار. منهنجي وسمرتي نه ڪر بس. دادا جشن سائين چيو سنسار کي وڏي بيماري ڪهڙي ورتل آ؟ ڪهڙي ورتل آ؟ وساري جي، وسمرتي هندي ۾ چئجي، وسار جي بيماري وڏي سنسار کي ورتل آ. هڪ پرڀو وسري پيا، ٻيو سڀ ياد آ. مان سڀ ڄاڻان ٿو، مان سڀ خبر آ. جيڪا مول خبر آ ان کان وسري پيا. اها مول خبر وارا ائين چوندا آهن اسان خبر ئي ڪانهي. شري رام. جه پرشاد تيرا پرتاپ، جنهن جي ڪرپا سان تنهنجو هي تيج پرگهٽ ٿي رهيو آهي، تنهنجو پرتاپ، تنهنجو يش پرگهٽ ٿي رهيو آهي. ري من موڙهه، هي بي سمجهه من، تون تان کون جاپ، ان کي ياد ڪر جنهن جي ڪرپا سان تنهنجو هي پرتاپ آهي. تون چاهيندي سکي، ڌنوان، مان نه پائي سگهندان. پرڀو جنهن کي ڪرپا ڪري. جنهن پرشاد تيري ڪارج پوري، جنهن جي ڪرپا سان تنهنجا ڪارج راس ٿا ٿين. نرگهن سماپت ٿين ٿا. جنهن پرشاد تيري ڪارج پوري، تسهي جان من سدا حضوري. هي منهنجا من ان کي سدائين حضور سمجهه. سائين حاضر آهي، تنهنجا ڪارج راس ڪري ٿو نه. رام، ٻيو ڪڏهن حاضر سمجهندين؟ پنهنجي لکي پاڻ ڪم پورو نه ٿي سگهندو آهي. تون نمت تان ڪوئي پورو ڪرائي ٿو. پرڀو يا ڪرپا ڪري يا درشٽي ڏي. مسٽر چاولا آهي اکين جو ڊاڪٽر هتي، پر مان کي ٻڌايو ويو ته يو پي ۾ مشهور آهي. ته ٿوري اک ڏيکارڻ وياسيس، ائين ڏٺائين. رام، چيائين سائين جي جڏي چاهي، جڏي چاهين. ته ڊاڪٽر چين پيا، سترام به گڏ هيو، ته ڊاڪٽر صاحب تهان جڏي چئو. چيائين نهين، لکنو ۾ سرجري سڀ سائين ڪي چل رهي هي، هم نمت ماتر هين. اها درشٽي هجي. ڇا ٿو چئي؟ لکنو، هي لکنو لفظ کڻي ويو، صرف پنهنجي لاء به نه کڻي. لکنو ۾ سرجري سب سائين ڪي هو رهي هي، ان ڪي ڪرپا سي، هم نمت ماتر هين، جب آپ چاهين. سنتن لاء اها درشٽي هجڻ گهرجي. شري رام. سورج بڙهتا نه ديک، بڙهتي ديک نه بيل. سورج بڙهتا دين بڙهتا نه ديک، سو بڙهتي ديک نه بيل. ساڌو رام رام ڪهتا يي به قدرت ڪا کيل. توهان ول جي مٿان بيٺا آهو، معنيٰ ڊڀ جي مٿان، خبر نه پوندي آهي وهدا ويندا. سورج کي تڪيندي تڪيندي سورج وهندو ويندو. ساڌو به جنهن شهر ۾ رهي ٿو، اهو پرڀو جو سمرڻ ڪري ٿو، ان ۾ قدرت جو کيل سمايل آهي، ڪوئي ننگر بچيل آهي. ڪنهن جي آسري؟ رام. پرڀو جي نالي کي هلڪو نه ڏسون اسان. آپ درڙي اورا نام جپاوي، نانڪ سو ڀڳونتي ڀڳونت کون پاوي. وڏي ۾ وڏو ڪاريو اهو ئي آهي. جنهن پرشاد تيري ڪارج پوري، تسي جان من سدا حضوري، سدا حضوري. هروڀرو سنتن کي ويهانء لاء نه منايو، پڳين وڌن لاء سنتن کي نه منايو. بس ان کان آشرواد وٺي وڃو، جڏهن ڪاريو پورو ٿئي وري آشرواد وٺڻ اچو. توهان کي سدائين ڌيان ۾ آهن ته سدائين پاڻ ڪارج راس ڪندا پيا. بس سنتن جو درشن ئي رکيل هجي ڪافي آهي. سنت کي منائڻ معنيٰ ستسنگ جي لاء، جنهن ۾ پوري شهر کي لاڀ ملي. جي جيني ڪندا آهن. شري رام. جي پرشاد تون پاوهه ساچ، جنهن جي ڪرپا سان تون ستيه کي پراپت ڪرين ٿو. هي سنسار ته ڪوڙ ئي ڪوڙ آهي نه. ڪوڙ کي پراپت ڪرڻ ڪوئي ڪرپا سان ٿوري نه آهي. سچ کي پراپت ڪرين. پوء گڻ پاڻهي پرگهٽ ٿيندا، توکي رستو پاڻهي ملندو، هردي ۾ سچ اچي وڃي. جي پرشاد تون پاوي ساچ، ري من ميري تون تان سيون راچ، هي منهنجا من تون ان سان رچي پچي وڃ، تون ان ۾ لين ٿي وڃ، تون ان ۾ مگن ٿي وڃ، تون ان ۾ تنمي ٿي وڃ. سري رام تون ان سان جڙي وڃ بس. ڪنهن سان؟ جنهن جي ڪرپا سان توکي سچ ملي. مان ٻه چار سلوڪ گرو نانڪ صاحب جا چئي اچان. اسان سچ جا جيڪڏهن گاهڪ آهيون ته سچ تان پر ڄاڻي، سچ کي اسان تڏهن سڃاڻي سگهنداسي جون هردي سچا هوئي، پھر هردي ۾ اسان کي سچ اچي. اندر به سچ ٻاهر به سچ، اندر به پوترتائي ٻاهر به پوترتائي. هردي سچا هوئي، هردي ۾ ويهندو ڪوڙڪي مل اتري. سچ هردي ۾ آيو بس پوء گڻ پرگهٽ ٿيندا، ڪوڙ جي مل اترندي ويندي. تن ڪري هڇا دوئي. سچ پردرشن کان سواء رهي نه سگهندو. اور پاپ لڪائڻو ٿيندو نه. مان ٻئي کي ٺڳيان پر اڳلو پڪڙي نه، مان ٻئي سان ڪوڙ ڳالهايان پر اڳلو پڪڙي نه. ٻئي کي گهمائي وڃان، ٻئي کي صفائي ڏئي وڃان، ڪيڏي ان ۾ سڄو جي جان لڳايون ٿا. اور سچ ته اکر ئي ٿورا، پردرشن سان رهي نه سگهندو. تڏهن سٺي ڪم ۾ خطرو آهي اهنڪار جو، نه ڪرپا سمجهه، تڏهن تون ڪري رهيو آهين. جڏهن کوٽو ڪم ٿئي سمجهه مان ماکان ٿو ٿئي ته شرمساري ايندئي. هن ۾ پنهنجي لاء سمجهندين ته اهنڪار پيدا ٿيندو. رام. وڪاري کي ڪڏهن به وري شرمساري اچي سگهندي آهي، اهنڪاري کي شرمساري به نه ايندي آهي. جيترو هردو هن جو ملين ٿي ويندو آهي. تنهن لاء هردي سچا هوئي، ڪوڙ ڪي مل اتري، تن ڪري اڇا ڌوئي، سچ تان پر جاڻيئي، جان سچ ڌري پيار. سچ هردي ۾ تڏهن ايندو، سچ سان پيار ڪندين. پيار جي نشاني ڪهڙي آهي؟ نانء سڻ من رهسيئي. پرماتما جي صفت جاٿي به ٿيندي پئي، اهو من ۾ ٻڌي ڪرڪي من ۾ توکي رهس پيو ايندو، توکي آنند پيو ايندو. پائي موک دوار، آشائون ترشنائون دٻجي وينديون، سنسار جو چنتن نه رهندو، تون موڪش آن. واشنا بنڌ واشنا کي مڪت، تون جيئري مڪت آن، جيون مڪت آن. سري رام. سچ تان پر ڄاڻي جان جگت ڄاڻي جيو، هن جيو جي يڪتي ڄاڻي، ڌرت ڪايا ساڌ ڪي، ڪايا روپي ڌرتي کي ساڌي ڪري، وچ the ڪرتا بيهه. من ڪرتا جو بيج پوک، جيڪي ڪري رهيو آهي اهو ٺاهڻ وارو ڪري رهيو آهي. ڇو ٺاهيو اٿئين سنسار؟ تون نه پڇي سگهندو آهين نه توکي جواب ملي سگهندو آهي. جيڪي ان خيال ۾ پيا اهو لين ٿي ويا. رام. ڪرتا جو بيج پوک، جيڪي پرڀو ڪري رهيو آهي، جيڪي پرڀو ڪري رهيو آهي، توسان سنسار سان جيڪي ڪري رهيو آهي، تنهنجو ڪوئي به هستاکيپ نه ٿئي. نه خوش ٿي نه غم ڪر، سم ۾ رهه بس. سم جهڙو ڪوئي سک ڪونهي. سم ئي وڏو يوگ آهي. بس تون گذارڻ سک. ستسنگ سکائي ٿو تان گذارڻ سکو بس. هي به گذري ويندو، هي به گذري ويندو، هي به گذر جائي گا، هي به گذر جائي گا. هي گذر جو مقام آهي. ڪنهن مهل تون ئي هليو ويندين بس. توسان گذرندي گذرندي هڪ ڏينهن تون گذري ويندين. ختم. وقت اتي ئي بيٺو آهي، ڏينهن ڦري رات ٿئي ٿو، تون گذرندو ويندو آهين. ستسنگ گذارڻ سيکاري ٿو، من کي گهٽ وڌ نه ڪر، هرک شوق ۾ نه اچ. ڀڳتي جي شروعات تڏهن سمجهه منهنجي ڀڳتي ڀڳتي ٿي، جڏهن تنهنجو هردو هرک شوق کان مٿي اٿي اچي. آء هرک نه اوپجي، نه ڪنهن ۾ خوش ٿي، نه غم ڪر، بس تڏهن سمجهه تنهنجي ڀڳتي شروع ٿي، تون ڀڳت آن. نه تون سنساري آن، جيڪي به آهين سڄي عمر پيو ستسنگ ٻڌ، ڪجهه ڪونه ٿيندو. رام سڀ ديکا ديکي آ. تون پنهنجي هردي کان پڇ تنهنجو هردو هتي پهتو آ؟ ايشور ڪي سچي پوجا، ايشور ڪي نه ڌن خرچڻو پئي، نه تن لڳائڻو پئي، نه وقت سيڙجڻو پئي. ڪجهه به نه ڪرڻو پئي، ايشور ڪي سچي پوجا. ٻڌاسي اسان، ٻڌاسي. تنهنجو هردو منس من، تنهنجو هردو معنيٰ من جو نواس هردي ۾ آ. هردي لاء چوڻ معنيٰ من لاء چوڻ. بس اهو سمجهي ڇڏيو. هردو ته دل آهي. هندي ۾ هردو چئبو آهي، ان کي هارٽ چئبو آهي، ان کي دل چئبو آهي. دل هڪ ٽڪرو آهي. انهي ۾ من جو نواس آهي هردي ۾. تنهنجو من هرک شوق کان مٿي اٿي. اها ايشور جي سچي پوڄا آهي. واهه واهه. سنيوڳ ۾، ويوڳ ۾، گهاٽي ۾، نفعي ۾، گلا ۾، نيڪي ۾، مان ۾، اپمان ۾، سک ۾، دک ۾، اهي ڏهه ئي شيون ۾ تون سم رهين. اور من، وچن، ڪرم سان ايشور جي سچي پوڄا. هي من سان، واڻي سان تنهنجي ڇل ڪپٽ نه اچي. واڻي سان ڇل ڪپٽ کان رهت واڻي هلي. اور شرير هنسا کان ۽ چوري کان رهت ٿئي. نه ڪنهن کي هنسا ڪري نه چوري ڪري. رام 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 ايشور کي سچي پوڄا. ڪانپور جي جيڪي مندر ۾ اندر گهڙڻ سان دهني طرف ڏي گيلري وٽان لکيو پيو آهي ايشور کي سچي پوڄا. ته هتي جگت ڄاڻي جيو ڌرت ڪايا ساڌ ڪي وچ the ڪرتا بي سچ تان پر ڄاڻيئي جان سک سچي لي. سچي سکيا وٺي من کي. ڪهڙي ديا ڄاڻي جيء ڪي، جيء ته پنهنجي مٿان ديا ڪرڻي تس ته ڪجهه پن دان ڪري، پن دان ڪري، پڃ دان ڪري. سڌن کان، سڌن کان پرشن جي پڇڻ تي گرو نانڪ صاحب جواب ڏنو ته گرهستي جو ڪلياڻ ڪيئن ٿئي؟ چيائين پن دان ڪا ڪري شرير، ڏيوڻ ئي ڏيوڻ جو ڪم، پڃ جي ڏيوڻ جو ڪم، پڃ جي ڏيوڻ جو ڪم. ڪيجي نيڪ نامي. جو ديوي خدا، هي تن پرڀو ڏنو ٿي، وقت پرڀو ڏنو ٿي، هي واڻي پرڀو ڏني ٿي. ڪا کي وقت ڏئي ڪرڪي ان کي واڻي سان ڪنهن جو شوق مٽائي، ڪنهن جو ڀؤ مٽائي، ڪنهن جي چنتا مٺائي، ڪنهن کي همت ٻڌائي. سنتن جي واڻي جي شيوا آهي. ڪاٿي وقت ڏئي ڪري ويهه، ابا هي ڪاريو هيئن ڪيو، هيء ڪاريو هيئن ڪيو، ڪاٿي ٻڌي جي شيوا ڪر. سڀني کي تنهنجو ڌن نه کپي، گهڻن کي تنهنجو وقت کپي. سٺي صلاح ڏي. هي پرڀو جو ڏنو ٿي شرير ڪاٿي ڪم اچي، ڪاٿي تن جي شيوا، ڪاٿي ڌن جي، ڪاٿي واڻي جي، ڪاٿي وقت جي. شري رام. سک سچلي ديا ڄاڻي جيڪي، پن دان ڪا ڪري شرير، سو گرهي گنگا ڪا نير. اهو گرهستي گنگا جي نير جي سمان آهي. هردي ۾ سيتلتا اور سوڇتا، شڌتا. شڌتا، نرملتا، پوترتا اور سيتلتا، ٺنڊڪ. شري رام هڪدم گنڀير، هڪدم ٺريل سچ جي لاء. جي پرشاد تون پاوهه ساچ، ري من ميري جنهن جي ڪرپا سان تون تان سيون راچ، اهڙي سچ سان تون رچي رهو. اسان جا سنت بابا سائين جيڪو به جيڪو پد پڙهنداسي بس ڌارمڪتا جو اڌياتم جو بابا سان پورو فٽ ويندو، ڪوئي دقت ئي ڪجهه ڪونهي سوچڻ جو. جنهن جي در تي ويٺا آهيو بس ان جو درشن ڪيو اسان کي اڌياتم ملي وڃي. چپ ڪري ڇڏو ڌيان اچي ڪيو بس. اهو هڪ ڏينهن مهتو رهندو بس تان سخي جو درشن ڪيو بس. هو چپ ۾ هيا ان جي عمر چپ ۾ گذري تان چپ ڪري ويهو بس سڀ ڪجهه اندر ملندو ويندو. ڀروسو رکجو ڪافي آهي. تيرا آنا ئي بهت آهي بس. شري رام ري من ميري تون تان سيون راچ، جئ پرشاد سڀ ڪي گت هوء، جنهن جي ڪرپا سان سڀني جو ڪلياڻ ٿئي، هر پرڪار جي تنهنجي گتي ٿئي، توکي رستو ملي، تنهنجو ڪلياڻ ٿئي، ساڳا ئي لفظ آهن. شري رام تنهنجو ڇوٽڪارو ٿئي، اهڙي نانڪ جاپ جپئي جپ سوء. اهڙي جو جاپ ڪر، جپي ڪري وري جپيس. شري رام. ۽ جيڪو جپڻ جو يوگي آ، جپڻ معنيٰ چوڻ، جپڻ معنيٰ چوڻ. من چوندو، وات به تڏهن چوندو. وات چئي ٿو معنيٰ من چئي ٿو تڏهن وات سان چئين ٿو. بس ٻئي ڳالهيون آهن. تنهن لاء نانڪ جاپ جپي جپ سوء. پرڀو جپڻ جو يوگي آهي، پرڀو وري چئو، اهو جوٺو نه ٿيندو. شري رام ٻاڻي جوٺي نه ٿيندي، چئي پڙهي وري پيو پڙهه، سدائين جپ صاحب جيترا ڀيرا پڙهه، گٽڪو پڙهه پيو، پرڀو جي صفت جيڏي ڪر پيو، اها جوٺي نه ٿيندي آهي. نوين نئين آهي، نئين نئين آهي. شري رام سک مني سک امرت پرڀ نام، ڀڳت جنان ڪي من وسرام، اهڙو سکن جو گيان. سک جو ساڌن گيان جيڪو هردي ۾ وسائيندو ان کي سک وسرام ملندو. ستنام ست سري رام. آپ ميل لئي. آپ ميل لئي. آپ ميل لئي. جب تي شرن تمهاري آئي. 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 تب تي دوک گئي. تب تي دوک گئي. تب تي دوک گئي. آپ ميل لئي. آپ ميل لئي. تج اڀمان جو شرني آئي. تج اڀمان جو شرني آئي. تج اڀمان ار چنت برامي ساڌ شرن پئوا. تج اڀمان ار چنت برامي ساڌ شرن پئوا. جپ جپ نام تمهارو پريتم. جپ جپ نام تمهارو پريتم. تن تي روڳ کئي. تن تي روڳ کئي. پرڀو جي آپ ميل لئي. پرڀو آپ ميل. جب تي شرن تمهاري آئي. جب تي شرن تمهاري آئي. تب تي دوک گئي. تب تي دوک گئي. آپ ميل لئي. آپ ميل لئي. مهامگڌ اجان اگياني. مهامگڌ اجان اگياني. مهامگڌ اجان اگياني. مهامگڌ اجان اگياني. راکي ڌار دئي. راکي ڌار دئي. او ڪهو نانڪ گرا پورا ڀيٽيو. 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 آون جان رهي. آون جان رهي. آون جان رهي. آون جان رهي. گرو جي آپ ميل لئي. آپ ميل لئي. جب تي شرن تمهاري آئي. جب تي شرن تمهاري آئي. تب تي دوک گئي. تب تي دوک گئي. آپ ميل لئي. آپ ميل لئي. شري رام جئي رام جئي جئي رام. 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 رام ڪرشن ڀڳوان ڪي جئي. هر هر مهاديو. ڪي بول گرو نانڪ ديو. ڪي جئي. سخي بابا آسارام صاحب ڪي جئي. آيو لال جهولي.